Alors, كلمة, c'est toujours c'est des mots anglais. Non, la différence entre word et word. d'accord بين كلمة وعالم. واحدة كلمة ماشي تكتب الوورد. بالال دي Madame, وواحدة تكتب. peut-être le نعم. word, c'est l'espace de travail, c'est le monde du travail. Non, word ça veut dire كلمة parce que علاش هذا الword plus genre c'est كلمات, il me permet d'insérer plus c'est pour les textes genre d'accord. نقدروا نسيروا فيه des images et tout ça mais بصح plus c'est zone de tapage, zone تاع les textes وين تكتب النص ديالك. d'accord. est-ce que c'est clair؟ Oui, madame. مدام نعم. كيما انا في البيسي تاعي ما عنديش الوورد وعندي ما عنديش مايكروسوفت اوفيس كي حوست عندي برك مايكروسوفت ادج هذه كيفاش اد؟ كي طلعت لابليكاسيون قال لي لازم يكون قبل عندك هذا كان كونت مايكروسوفت. يلاقي يكون عندك ان كونت مايكروسوفت. وي ادير بالاوتلوك تاعك وكونيكتي به. داكوغ. ودي فوا جو كاين سيغتان بيرسون ما عندهمش الوورد ولا تلقاو جو في فو مونطري واحد منهم جو نورمالمون يكون في لي بيسي ديالكم تلقاو فيه هذا اوبن دوكيومون. داكوغ تكست اوبن دوكيومون جو سي لا ميم جو ها هو كي نحلوه عنده ميم يوتيليتي كيما الوورد. داكوغ اللي ما عندهم زعما سوا ديزون ما لقاوش الوورد نورمال مايكروسوفت اوفيس تلقاو جينيرالمون كامل لي بيسي يكونوا فيهم مايكروسوفت. لما لقيتوش تلقاو فيه هذا يا هاد ليكستونسيون يا هاد ليكستونسيون. داكوغ Ah, c'est LibreOffice. On va accepter votre camarade et on va continuer. On va attendre un petit peu. Déjà, هو تقيل. Ah non. D'accord, هاو كيفاش يخرج لكم. D'accord. Si vous voyez, c'est presque même style كيما الوورد. Eh oula la la. Oui, madame. Ah, c'est presque c'est la même chose. Mais le Word il est plus facile à manier خير من هذايا. Genre هذا تحسوا Windows, genre le Word à 2007 ou la 2003. D'accord. نولوا حنا للوورد ديالنا. نبداو بهذا. دونك واش عندنا قلنا توجور لا بار الفوقانيه لا بار دو تكست اللي فيها العنوان ديالنا فيها اغراندير ريدوير اي فيرمي. لهنا واش عندكم هذا الديسان تاع الوورد سي لا ميم شوز اللي تقدر ديرها هذه اللي ديرها هنا من تحت تلقاوها هنا من الفوق. عندكم هاد لا فليش vous arrivez à voir cette flèche là. هذه c'est pour revenir en marche arrière et عندكم la disquette pour enregistrer. D'accord. لا كنتو نتوما حليتو اوبارافون جون نكليكي على لا ديسكيت اسكو كامل عندكم ديسكيت ولا لا من الفوق. دونك اذا ما كانش عندكم ديسكيت واش تكليكيو. نو ماشي جون حنوريكم لي راكورسي قبل ما نديرو كونترول اس. لا ما عندكمش تكليكيو توجور تلقاو هاد لا بتيت اسكو فو فوايي سا جون بيرسوناليزي لا بار دوتي. عندكم ان تيري عميق ناقص هكا وتحته مثلث تكليكيو عليه et vous allez sélectionner par exemple نزيد نكليكي على كلمه على نوفو يعطيني هاو وورد جديد ان فيشي وورد جديد. داكوغ هادوما سي دي راكورسي اللي سهل عليا. اسكو سي كلير؟ Oui, madame. Oui madame. Donc maintenant soit vous cliquez هنا على enregistrer. D'accord. Vous avez vu qu'est-ce que j'ai fait cliquez على la disquette غير نكليكي على la disquette تخرج لي une fenêtre تقول لي وين راكي حابه تانجستري. هاي انجستري سو تعطي لكم جون راكورسي الباركور تاعكم وين راكو حابين تحطوها. انا نعطي له باغ اكزومبل نقول له سوا تروحوا الاورديناتور وتعطي له لو باركور ديالك وين راك حاب تانجستري. باغ اكزومبل راني حابه نانجستريه في البيرو جو في البيرو ديالي. ابري يعطيني اون اوتر فينيتر يقول لي نومي لي لو دوكيومون ديالك. داكوغ
نعطيلو un nom. Par exemple, on va dire Alger. D'accord? وعندكم le type. Le type c'est le type تاع لاحظ enregistréوه. حنا حنخلوه document word. document word ما نقولوا له لاني ما والو. document word يعني يقرا لكم كامل لي زاني اللي يجوا موراهم. يقرا لكم القديم ويقرا لكم الجديد. D'accord? Est-ce que c'est clair? Oui, Oui, madame. oui, moi. Et je vais cliquer sur enregistrer. C'est bon? C'est bon. Maintenant, 2 secondes simplement. نعاودو نقولوا لهذا le document تاعنا. Maintenant c'est bon, je travaille. راني par exemple tapite un texte. Par exemple, on va dire bonjour. D'accord? هي le jour de l'examen ولا malgré examen ولا ان شاء الله في vos projets mémoire ديالكم ولا à chaque fois vous tapez en même temps vous enregistrez كتب ou enregistrer. Soit cliquez على la disquette من الفوقة soit vous cliquez على contrôle S. D'accord? علاش نكتب ونenregistrer parce que des fois خاف تخرج وما تسوفغارديش. وي تخاف تخرج وما تسوفغارديش دي فوا البيسي تاعك يديشارجا جور تنسى كامل ديك لا شارج ما يسينيالي لكش باللي حيديشارجا يطفى البيسي. تروح اذا عندك تريسيتي. ان بيسي اذا عندك ان بيسي بيورو راح مدام. تريسيتي باي باي الخدمه. في- انعم Madame, on fait نعم. l'enregistrement après chaque écriture là, à la fin. نو شوف هي هذا سي اتاك يسحب هي دو بريفيرونس جور تابي ان باراغراف دو باراغراف اونجستري ما تخليش جوسكا لا فان. D'accord? D'accord, merci. Par exemple, je vais Madame, vous donner un conseil. Oui, mademoiselle. وين نديرو مدام اونجستري؟ قلت لكم soit compris. تكليكيو على genre فهمتي كيفاش Contrôle نديرو S. enregistrement فهمتي كيفاش نديرو l'enregistrement كيفاش انريجستريو Non. لو دوسي تاعنا. نو مدام. قلنا نروحو soit نكليكيو على لا ديسكات ديالنا. نعاود ندير لك فيشي جديد. دونك هاو قلنا soit نروحو تروحي الفيشيي داكور وتروحي enregistrer sous fichier enregistrer D'accord, sous. Après نعطيلو كليك على l'ordinateur. Après نعطيلو الباركور وين راني حابه نديرو يعني وراكي حابه تحطيه لومبلاسمون ديالك. انا نقولو في البيرو ونسميه دوكيومون باغ اكزومبل نسميه ASE. كليك على enregistrer. D'accord? D'accord, madame. D'accord. Maintenant رانا enregistrينا وكملنا. قلت لكم انتوما au fur et à mesure vous écrivez. Par exemple, on va écrire c'est bon كتبنا bonjour cliquez على la disquette من الفوقة enregistrer. Puis je saute la ligne et je vais taper un texte. D'accord? Et عاود نكليكي على la disquette. إذا ما كليكيتوش على la disquette قلت لكم تكليكيو contrôle S. Est-ce que c'est clair? Oui. شوفوا هاني خرجت كومبلي. نعاود نولي للفيشيه ديالي. هاي l'information تخرج لي. D'accord? L'information تقعد enregistrée. ما تروحلكش. Si vous cliquez par là enregistrer الخدمه تاعكم تفاسيوها تعاودوا تولوا ما تلقاوهاش. D'accord? Par exemple, je vais faire ça. D'accord? ونجي خارجه. Ah, qu'est-ce qu'il m'a fait? Je lui عطالك un warning, genre عطالك انذار قال لك bah attends là tu vas sortir. Confirmé. Oui. Est-ce que genre tu veux enregistrer? Si tu veux enregistrer, clique على enregistrer. يعني l'information تنregistre. هنا إذا أنت خرجت بغوستوكا. Donc est-ce que j'enregistre? Ne pas enregistrer ou la annuler. Annuler ça veut dire من enregistrer ما enregistrer. راني قاعدة في ما بيناتهم. Même enregistrer même ماشي enregistrer. D'accord? C'est bon? Oui, Ok, madame. madame. Oui, moi. Maintenant راحت تريسيتي وعاودت ولا طفى l'ordinateur بوغا طفى l'ordinateur عاود شعل. Donc qu'est-ce qu'il va vous faire? يعطيكم directement هذه l'information تتمحى ولا دي فوا يعطي لكم جون لهنا تخرج لكم اون بار من هذا الكوتي اللي من هنايا. داكور وراني ندير بلا سوري يخرج لكم
genre des fichiers يقول لكم ها هو واحد le fichier principal وهذا genre enregistré لكم وحده une sauvegarde. D'accord? Genre comme une métadonnée. Est-ce que c'est clair? Oui, madame. Généralement, في la fac, je le dis bien, في باب زوار دي فوا مرة على مرة سورتو في الصيف يصرى واحد لي بان تاع تريسيتي تكون تخدم في امان الله طاف راح تدو الخدمة تاعك باي باي. اه وي سورتو لو جور دو ليكزام على بالك شحال 45 مينوت عندك وانت راك تكتب طفي لا غاف دو تافي ما اورجستريتش والإكزامان كيفاه؟ بن عمي شحال تموتوا على لي زيكزاما خلونا نقراو من بعد نلحقوا ليكزاما. خلاص. داكور ليكزامان نورمالمون جو بونس كو حني يبعثوا لكم ان فيشي وتخدموه وحدكم في الدار. مليح. مليحه جيسبر. باين. دونك ميتنون قلت لكم il faut toujours sauvegarder. هي لا ميور sauvegarde وين تكون؟ لا ميور sauvegarde وين تكون؟ Non, non, non. يعني le meilleur endroit d'enregistrer l'information وين تكون؟ Le bureau تاعك. في البيرو. Non, jamais. Parce que لاكاي. non, le meilleur endroit d'enregistrer la donnée تاعكم c'est le disque dur. في الدي. Non, le bureau ماشي داخل في الديسك ديور. لا لا البيرو تاعك. Non, le bureau داخل في السي. عباكم يا ديسك ديور سي وحده وديسك ديور الاخر دي وحده على بالك ولا لا يعني دو غون ديفيرونس بيناتهم. مسيباري مدام كل واحد شحال يعرف. Donc le disque dur, il est récupérable. D, il te récupère. C, mais il te récupéraش. D'accord? Oui, لو كان يروح لك الويندوز, c'est ça ce que je veux dire. انا ما نش نهضر لك على فيسبوك راني نهضر لك على الويندوز انا. Donc la meilleure genre le meilleur endroit pour sauvegarder l'information تاعكم هو D. علاش؟ تحرق البيسي على قدر الله بعد الشر تحرق البيسي راح لكم ولا جوغ ديسك دور سي فاسيل تعاود ترجع لا دوني ديالك مي باغ كونطخ في السي لا راح لك بقى على خير راحت لا دوني وقتك يا داكوغ سورتو في لي زيكزامان ولا عندك ميموار ولا اورجيستري في الدي توجور تلقى عندك تقدر تعاود تريكوبيريه اي جو لو دي جو لو رودي ا شاك فوا تكتبوا عفسه تكتبوا جرنان هذاك 3 لين 2 لين كونترول اس ولا كليكو على لا ديسكيت سي بون maintenant وي مدام. après vous هادايا هاد الورقه البيضاء واش اسمها هادي لا لاباج. باج فياج. هاد لا باج فياج واش اسمها باج بلونش. باج بلونش واش دير هاد الباج البيضاء لوتيليتي تاعها سي كوا كتبوا فيها. سي ليسباس دو ترافاي سي ليسباس دو ترافاي تاعكم داكوغ سي ليسباس وين نديروا الخدمه ديالكم جميع ترانزاكسيون حين نديروها حتكون في هاد الباجه البيضاء داكوغ عندكم اوسي لا بار دي منو اللي هي هذه تاع الفيشي داكوغ كيما انا عندي 2013 نلقاها هنا في الفيشي نكليك على فيشي ونلقى لي زوتي تاعي اللي هي nouveau ouvrir enregistrer sous imprimer partager exporter fermer ainsi de suite كاين اللي لا كاين اللي عندهم باغ اكزومبل ويندوز 2007 ولا تلقاوه لو سيمبول تاع مايكروسوفت اوفيس راك تشوفوا هاد البوطونه اللي هنا عند ديماغي داكوغ تلقاوها لهنا في بلاصه فيشي تلقاو هذه وتكون فيها لي 3 كولور هادوك داك لي 3 كولور نكليك عليها ونلقى لا ميم شوز مادام مانيش نشوف في ليكرون. اتوندي جو في نخرج لكم نعاود نبارطاجي اوكي كاع ما كنتش تشوفوا في ليكرون ولا غير انا نشوفوا ولا نشوفوا غير انت معليش غير انت يا معليش سي بون هيا سي بون هكا راه يبان يبان مادام. ماتنا قلنا نعاود قلت لكم هنا في الفيشي سواء نكليك على الفيشي ونلقى كامل لي ديفيرون ترانزاكسيون تاعي لا بار دو منو ديالي اللي فيها نوفو اوفير انريجستري اخرج عاود ولي كيتي لا ريونيون عاود ولي نلقاو هادي ولا قلت لكم ديريكتومون تلقاو الفوقه سي الشيما تاع الميكروسوفت اوفيس اللي هو كيما هذا التحتاني تلقاوه الفوق وتلقاو فيه لا ميم شوز كيما راه محطوط هنا كيما تلقاوه تما
simplement شي صوالح برك مختلفين. Est-ce que c'est clair? كلار. وي مدام. وي. Oui, madame. Maintenant لو فات راه عندكم حنبداو للمانيب. جونغ هنايا واش عندنا؟ هذا واسمها هاديه accueil insertion création mise en page référence. واش نسموها هذه؟ باغ دو منو. لا بار دو منو. داكور. هاد لا بار دو منو واش تسمح لي واش ندير فيها؟ افيشاج اكاي. دونك هادي لا بار دو منو ديجا هنا نقولوا منو فيها كامل واش تحتاج. لا بروميير اكاي واش يكون فيه؟ لاكاي مقسوم على 3. داكور. فيه لا بوليس ماشي لا بوليسه. لا بوليس هنا فديال الكتيبه. باراغراف. الشرطه. ماشي الشرطه نو. لا بوليس هنا سي لورتوغراف سي الكتيبه ديالكم لورتوغراف ديالكم ماشي لورتوغراف. سي لو تيب ديكريتور. اذا قرا ولا شويه انواع الخط. نو ماشي غير قرا ولا باغ اكزومبل نعاودو نولو نكتبو بونجور. لا بوليس تكون تبدل نوع الكتيبه. كتيبه مدام تتبدل دونك الكتيبه وي. تولي معوجه شويه. لاطاي ديالها. نو ماشي غير تولي معوجه. الله يرحم الوالدين سكتو خلوني فاهم. خط عربي خط كبير. وي باغ اكزومبل انا لهنا حنا جينيرالمون باش تكتبوا ميموار ولا اون ليتر ولا عفسه اكاديميك ولا ادمينستراتيف يتكتبوا بدو بوليس. يكتبوا سوا بالتايمز نيو رومان هادي تايمز نيو رومان ولا يتكتبوا بالاريال. داكور. هادو هما زوج الكتيبات اللي مسموحين تكتبوا بهم اون ليتر ادمينستراتيف اكاديميك. الاخرين ما يقبلوهم لكمش. داكور. لا partout تحب تكتب بها ou bonjour. D'accord? Par exemple, on va dire on va écrire aussi, je vais vous faire ça aussi. Maintenant regardez, accepte كل شيء majuscule معليش. Donc ça je vais le copier et je vais le coller. شوفوا كيفاش يكون عندنا في الاريال. نديرو بالاريال. شوفوا كيفاش تجي الكتيبه. راكم تشوفوا لا ديفيرونس ما بيناتهم. نجي نخير اون اوتر بوليس. هيا عطوني نتوما اون بوليس. عندكم بليزيور بوليس. هيا نديرو هذا سكريبت. داكور. vous voyez la différence ما بيناتهم. وي مدام. مي نقول لكم ونعاود لكم لي دو بوليس لي بلوز اكسبتابل تكتبوا بهم لتر ادمينستراتيف ريكور ولا ميموار تاعكم ولا سي اريال. وي اكاديميك. دونك سي تايمز نيو رومان ولا اريال. هادو هما الزوج المسموحين با بليس كو سا. الاخرين ما يتقبلوش. ماتنو انا هاد الكتيبه دونك باغ اكزومبل الاولى حبيت نردها 12 حبيت نكبرها. دونك هنا لا بروميير هاديه سي لو تيب تاع لا بوليس تاعي. دونك اسكو سي تايم نيو رومان ولا اريال ولا. دوزيام عندكم لا طاي تاع لا بوليس تاعكم. باغ اكزومبل هي جينيرالمون le texte complet il s'écrit de 12. D'accord? Le texte il s'écrit avec la taille 12. Les titres et les sous-titres ils s'écrivent bel 14. Oui, les titres et les sous-titres ils s'écrivent par exemple, on va faire ça. On va faire TP1 plus 2. D'accord? هذا هو le titre ديالنا. يتكتب توجور تايم نيو رومان يتكتب بال14. داكوغ. نجي لاطاي تاعي نكتب 14. يعني تلقاو ديفيرون. باغ اكزومبل هاو بلوس تكبر الكتيبه معاه. اسكو سي كلير؟ وي مدام. ولي كولير مدام. انا لحقي لي كولور نروحو حبه حبه. داكوغ. دونك نكملو. قلنا لو تيتر ولا سو تيتر يكونوا مكتوبين بالغرا 14 وبالتايم ولا الاريال. نجي للغرا نجي هاي نكليكي على جي ça veut dire gras. ولا اللي عندكم en anglais c'est مكتوب bold يعني تلقاوه بين. d'accord. اي ça veut dire italique معوج. ها ايميل généralement ما نكتبوش حنا مايل. d'accord. S ça veut dire souligner. ها نسطروه. داكوغ. انا السولينيومون هذا ما عجبنيش ما حبيتش ندير خط حبيت ندير زوج خطوطه
ولا كيما كنا نديرو في البريمير نديرو خط واحد ومن تحت نديرو له نقاط متقطعه. داكور وي دونك انا كيفاش ندير باش نبدل باغ اكزومبل نديرهم دوبلومون هاو دوبل لين يجي مسطر زوج مرات. نو ابري قلنا حبينا نبدلو ما عجبنيش هذا. هاي هنا عندكم لا كولور تاع لو سولينيومون تاعكم لا كولور راكو حابين تمدوه له. هاي عطوني ان كولور نديرو به. صفرة روج ويا قريسي صفر وكحله حراشي روح برك. روج نوار إيه. هاو داكور يعطينا لا كولور تاع لو سول جون واش يتسولينيا جون لو سولينيومون سامبلومون يعني لي لين تاعنا لا كولور ديالهم ماشي الاول لو تكست ولا ما عجبوكش هادو كامل لي لين اللي عجبو اللي عندك ما عجبوكش حبيت تبدلهم. انت دير واحد داكور داكور هنا سي ان بتي بو جون يختلفوا من بيسي لاخر. دونك soulignement تروحوا توجور soulignement وتخيروا هاو يعطوا لك لي ديفيرون soulignement اللي عندك اللي تقدر ديرهم. داكور وي اسكو سي كلير سي كلار تروحوا كلار ماضي باغ اكزومبل انا حبيت ندير هذه. ايوا جو في فير سا اي جو في ميتر اوكي. داكور maintenant هذا تي بي 1 بلس 2 حبيت نعطيلو اون كولور حبيت نلونو. داكور اي نعطولو اون كولور واش نعطولو نوار خلوها نو نبدلو كولور رانا في النوار. روج الروج ايا مارون. on va faire en bleu. ايا خلونا نديرها زرقاء وصفراء ما تكزيستيش. اوكي صفرة أيوة. وكحلة مدام. لا سي بون كانت كحله. روج نوار ماضي المهم خلونا maintenant قلنا سي بون رانا خيرنا لا كولور ديالنا الي بلو سولينيومون اون جون. maintenant انا هاد الكتيبه حبيت لو تي بي هذا سي بون ماشي تي بي 2 غلط. مدام نعم. انا تعاودي كيفاش درتي السولينيومون. دونك نسيليكسيوني الكتيبه ديالي الا قد سيليكسيونيها سوا فو فيت ان دوبل كليك على ديك الكلمه ولا نجي ديريكتومون نرفد لا سوري ديالي ونجبد حتى الاخر وين راني حابه يتسولينيا واش راني حابه كامل لي يسولينيه. داكور ونروح وين كاين ديك كلمه اس وي داك ونكليكي على سولينيومون بعد كيف نحيها ماذا ديكوشيها سامبلومون. هاي كي تكون مسولينيا تكون لك بالازرق تحب تنحي لو سولينيومون ديكوشيها هاو راح لي لو سولينيومون. ميرسي مون كيما لو غرا اوسي نكوشي اي ديكوشي. وي وي سي بون. طيب. maintenant قلت لكم هذه زوج حبيت نباريها نجي لهنا ا بي سي جو في باغي بور باغي ليكريتور. داكور نقدر من كلافي ديريكت لا راك خلعتني. لا بور باغي ما كانش في الكلافي ديجا. شوفوا ديريكت كان نجي زعما نكليكي على الكرا شوفوا واش يقول لكم. يكتب لكم من تحت vous arrivez à voir يقول لكم غرا entre parenthèses contrôle plus G يعني ديريكتومون يوري لك كيفاش تخدم او ميم طون بالكلافي. داكور maintenant انا هذه زوج حبيت نردها اكس بوتونسيال. واش معناتها اكس بوتونسيال؟ تعرفوا عندي سي اكس بوتونسيال ولا لا نو اكس بوتونسيال سا فو تكون للفوق وانديس تكون من تحت. جون باغ اكزومبل كيما نقولوا اكس او كاري أس الاس هذاك الاس هذاك وي سي سا هذاك اكس بوتونسيال ايه اكسبونونسيال والانديس يكون للتحت. داكور maintenant كيفاش نديروه نروحوا لهنايا وين عندكم اكس بار بليتو اكس او كاري ممكن يطلع دقيقه برك جو ميكسكوز. دونك نكليكي هاو واش يصرالو يطلع لي للفوق وي ولا وي يطلع والان نديرها انديس نهبطها للتحت نجي نكليكي على التحت. هاي الان تهبط للتحت والزوج تطلع للفوق. اذا ما عندكمش ما لقيتوهاش لهنا في هاد لابار دو موني كيفاش تجيبوها؟ نروحو السامبول مدام.
Non, mais je suis les symboles. Souli, genre, toujours il faut sélectionner, d'accord hein? Toujours sélectionner. نجي sélectionner هذيك نروح لهنا. Tout le monde arrive à voir ça. وي مدام. لماذا؟ هذيك تكليكيو عليها. Après واش يعطيكم؟ سي طب. توجور هنا هاديه سي كيما نقولوا حنايا اللي فيها كامل لي زيتاب. داكور واش نزيد واش نقص اي تو سا. اذا ما لقيتوهاش هنا تلقاوها هنايا. ماني المانيو تروحوا لهنا وين عندكم ايفي ونقول له انا هاي اكسبوزونت ولا انديس. انا نقول له باغ اكزومبل اكسبوزونت يعني تكون سوسه تكون اس للفوق. داكور وي مدام. اسكو سي كلير؟ وي مدام. ندير اوكي. سي كلير. شنو دير اللي حابه تبوزي كيستيون وما قدرتش مع لا كونيكسيون ديالها؟ سي بون. maintenant انا هادي بونجور كتبتها لكم بي ماجيسكول اي لا سويت مينيسكول. حبيت نكتب لو تكست كومبلي ماجيسكول كيفاش ندير؟ بالكلافي مدام. كيفاش ندير بالكلافي؟ كاين واحد الفقرة شغل نعاود اوكي كذا. يشعل شغل. نشعل هذيك الكادنا ونعاود نكتب. تكتب ماجيسكول. انا هادي ان تكست بوبلي عندي ان تكست ولا هادي سامبلومون كلمه بونجور حبيت نردها ماجيسكول. سيليكسيوني كبر. سيليكسيونير. دونك كيما صاحبكم واش قالكم؟ قالكم ندير هاد الكادنا نروح للكادنا نروح للبيسي نروح للكلافيي نكليكي على الكادنا ابخي نعاود نكتب بونجور. انت عندك باراغراف القهر فيه 30 باجه تعاود كومبلي تعاودو بيدك بانو فو سيليكسيون. وي وين عندكم جونغ كي تسيليكسيونيو تروحوا لهاديه. اسكو تو الموند اريف ا فوار سا ا ماجيسكول ا مينيسكول تكليكيو عليها وتخيروا اسكو سي مينيسكول حنا تسيليكسيونيو ماجيسكول هاو يجينا كومبليتوم ماجيسكول. حبيت نردها كومبليتوم مينيسكول نسيليكسيوني مينيسكول. داكور ولا اذا ما لقيتوهاش لهنا. نعم Madame, Oui, mademoiselle. vous pouvez répéter, madame, j'ai pas compris. J'ai pas compris, madame. Majuscule هذيك. قلنا حبينا حنا نكتبوا لو تكست تاعنا ماجيسكول نكتبوا كومبلي ماجيسكول. كيفاش ندير؟ نجي نسيليكسيوني لو تكست ديالي ونروح وين عندنا هادي ا ماجيسكول اي ا مينيسكول نكليك عليها ونخير كلمه ماجيسكول يعني الكتيبه تاعك كومبلي تولي لك ماجيسكول. داكور اذا ما لقيتوهاش لهنا في هاد لا بار دو منيو وين تروحوا توجور نكليكيو على هذيك هذاك لو بتي تريون نلقاوها لهنايا. داكور اللي هي هاي ماجيسكول. داكور بتيت ماجيسكول شوفوا واش معناتها بتيت ماجيسكول. دونك هنا كيكون عندنا ان بتي تكست جون تجينا ماجيسكول فريمون صغيره جون باغ اكزومبل جو في فو مونطري. Vous voyez كيفاش تجي الكتيبه ياك هادي راهي بال11 شوفوا اريال بال11 وهادي اريال بال11 شفتوا لا ديفيرونس ما بيناتهم؟ مليون عليها. دونك وحده راهي بالاريال نورمال والاخرى الي اون بوتي ماجيسكول. باش نحيها نروح لهنايا اش في ديكوشي شوفوا كيفاش يعاود لو تكست تاعنا يعاود يولي لنا نورمال. هنا راهو مينيسكول نعاود نردو ماجيسكول. سي بون؟ وي مدام. وي دونك هذا تلقاو هذا ا كبير و ا صغير. لا ديفيرونس ما بيناتهم هنا سي بور لا بوليس جور في عود ما نجي لهنا نكتب 11 نجي لهنا سامبلومون نقعد نطلع ولا نهبط. داكور هذا توجور يمشي بعدد زوجي جور دو 10 بلوتو دو 11 وطلع يعني من 12 وطلع يمشي بعدد زوجي اون دوسو دو 12 يولي يمشي لك عدد فردي يعني عشرات ساعات 8 يمشي لك نورمال. داكور سي بون سي كلير. وي مدام. وي مدام. لماذا؟ Maintenant, oui, qu'est-ce qu'on va faire? Oui. Après, عندنا لهنايا
genre حنا مدارين نتوما كي تريفيزيو عندكم حفيظه دونك نتوما كيسكو vous allez faire est-ce que حين تحفظوا كلش non باين vous allez résumer وي شويه فاهم هذيك فهمه ماشي غير شويه بزاف فهمه وشويه حفيظه سورتو في باب الزوار شويه حفيظه وبزاف فهمه بزاف كوبيا وبزاف كوبيا لا والله ما يربحك الكوبياج سي فغي تطلع بصح في الدومين دو ترافاي والله لا ربحت تولي دونك باغ اكزومبل il faut sélectionner genre les mots clés الكلمات باغ اكزومبل en géologie باغ اكزومبل نقولوا format du sol ولا les textures du sol ولا سيدي روح les planètes حنا باغ اكزومبل نحتاجوا la planète terre genre c'est le mot clé تاعنا c'est la terre نجي sélectionner كلمه terre d'accord par exemple là في bonjour انا نحتاج simplement jour طيب j'accepte votre camarade et on va continuer d'accord انا هذه كلمه jour هي le mot clé تاعي هي الكلمه genre كلمه اساسيه d'accord نجي qu'est-ce que je vais lui faire نجي نلونها كيما تكون عندكم سولينيور هذوك الالوان اللي تلونوا بهم لو تكست تاعكم داكور عندنا سولينيور نجي قلنا نعاودو نسيليكسيونيو je m'excuse je sélectionne et je vais dire ABC قدام صفر et je vais colorier le texte تاعي ولا نرفدو directement et je vais faire ça est-ce que c'est clair تما عندكم قلنا دو مانيير نكولوري ومن بعد يتنحى ولا كيف لا باغ اكزومبل نعاود لكم هنا عندكم دي مانيير سوا ترفد تروح تسيليكسيونيه من الفوقه وتروح تسيليكسيوني الكلمه ديالك كيما باغ اكزومبل هنايا نديرو بونجور جور هو لو مو كلي ديالنا داكور وي ماذا ولا هنا سي بون تكون عندك لو سيليكسيونور وتبدا سامبلومون تسيليكسيوني وين يكون عندنا كلمه جور كامل نسيليكسيونيها ولا دي الديبو نروح نخير نسيليكسيوني ديك الكلمه ديالي باغ اكزومبل تي بي ونجي نعطي له اون كولور سي بون وي ماذا هاد لا كولور نتوما تخيروها انا باغ اكزومبل هنا عطاني هو الاصفر هاو تحبوا بلو تحبوا غري سي لا كولور اللي حبيتو نتوما روز بونبون داكور وي ماذا يا روج et bleu blaugrana d'accord قانون est-ce que c'est clair est-ce que فهمتوا وي مان توتي كلار Oui, madame. عندنا هذا سي بون هنا سي ا هذايا جو هاد لا واش معناتها جو باغ اكزومبل نجي سيليكسيوني هذا تي بي نحيلو لا كولور ديالو je vais mettre aucune couleur d'accord c'est bon donc انا هذا تي بي هذايا واش حبيت نديرو حبيت نعطيلو جوغ نعطيلو ان افي جو يبان لي ميور نجي نعطيلو هاد لا فورما بوتيت نعطيلو هاد الفورما داكور صبروا نكبره لكم باش يبان لكم vous allez voir جو كاين من تحت عنده ان ريفلي نعطيلو ان افي 3 جون un petit peu bombé d'accord Madame, comment il s'appelle cet effet? J'ai pas bien entendu. donc ça s'appelle effet topographie typo typographie C'est-à-dire quand on reflète la couleur, comme vous avez fait. quelle couleur باش نحيوها كيما انا Cette couleur ou la تخير bleue. ما كاش اسم يا اخو تخير ما فهمتش C'est-à-dire cette couleur, elle est grise. Comment وي نو انت تبدلها تبدلها انت كيما حبيت comment on fait le reflet sur en bas? Voilà ها هو نو هذا لو ريفلي le reflet, oui, madame. Oui. كيفاش نديروه نجي لهنا نسيليكسيوني وحده من هادوما هاو ويعطيكم هاو جو يعطيكم ديفيرونت فورمول جو شوفوا هنا لو دو هذا كيفاش راهو يتبدل داكور شوفوا هنا هاد لو دو شوفوا كومون il est en train de changer نكليك على نفس الفورمول شوفوا كيفاش راهو يتبدل Comment on fait? d'accord
C'est quand vous Merci. choisissez. Généralement, là, qui تكونوا un exposé, ou là, par exemple, vous avez un TP à rendre, ou là, la page de garde ديالكم تموديفيوها بهاد الصوالح. اكسبتابل لا فيس مادا. Oui, تفنن. sans acceptable, bien sûr. Maintenant, c'est l'ombrage et tout ça. Est-ce que c'est clair? C'est bon. وي مادا. Maintenant, حنا نحيوه parce que bureautique généralement ما نخدموش به. Maintenant, comment dire, revenons à nos moutons. Maintenant, انا عندي لهنايا c'est bon كملنا مع la police فهمنا la police les différents types اللي نقدروا نديروهم على la police. Maintenant, passons للباراغراف. واش معناتها باراغراف؟ فقرة. فقرة. نص ماشي فقرة. نص. نص. un تكست paragraphe. مدام. او يقدر يكون تكست يقدر سا ديبون واش راكو كاتبين نتوما. دونك كيما انا لهنايا جو في سيليكسيوني جينيرالمون في الفرونسي لالينيومون كيفاش يكون ا غوش ولا ا دروات. اغوش. اغوش. يعني لالينيومون يعني كي من تبدا الكتيبه اسكو تبدا ا دروات ولا تبدا ا غوش. اغوش. تبدا ا غوش. دونك نجي نسيليكسيوني لهنا هادي ça veut dire c'est un alignement à gauche. لو كان نجي ندير هادي اللي منا سي alignement à droite. ما كانش وين يخلي جوج ليسباس بين باراغراف وباراغراف كيبدا شحال صوتكم محروقه يا سيدي بلا عقل رانا لاحقين. نروحو ايطاب باغ ايطاب. ابري عندكم هادي في النص alignement central. رسالة هادي. D'accord? Est-ce que c'est clair? Donc, Oui. وي à مادا. droite et à gauche. Donc, شوفوا لو كان par exemple نديرو alignement à droite ولا alignement à gauche, le fait نحب نولي genre لو كان ندير دوبليمون par exemple هنا على السونتر ندير عليه دوبل كليك. كليكيت المره الاولى سونتر نعاود نكليكي عليه لا دوزيام فوا يولي لي لا genre للاصل ديالو كيفاش كان. l'alignement يولي لنا à gauche direct. D'accord? Oui, Oulina le côté, Oulina à gauche parce que c'est en français. D'accord? Maintenant, عندكم هذا وين مكتوب عندكم justifié. عندكم des lignes متساويين وقدامهم un petit triangle. Vous arrivez à le cibler? وي مادا. Oui, madame. واش معناتها justifié en bas, au milieu, en haut. واش معناتها هادية؟ واش معناتها justifié؟ تقدمهم يقولوا كاع كيف. Donc, là, par exemple, je vais vous montrer quelque chose. في en bas. On va faire ça, d'accord? Qui connaît comme un texte justifié? Par exemple, on va faire ça. D'accord? وهنا يكون عندنا le texte هنا à gauche. D'accord? Des fois, mais quand كي ندير justifié يولوا كامل يحبسوا عند بعضياتهم. Par exemple, on va faire ça. D'accord? Genre, il va pas dépasser la ligne. ماشي وحده تكون كبيره وحده تكون صغيره. تما وحده هنا وحده هنايا. إذا ما كملتش لا فراس تاعكم. D'accord? D'accord? Est-ce que c'est clair? وي مادا. Oui, madame. Par exemple, je vais faire ça. Donc, il va respecter. Il a الكتيبة تاعكم complète ديالها un seul alignement. يكونوا على خط واحد. C'est ça justifié. Ça veut dire الكتيبة تكون complète justifié. Justifié en bas, ça veut dire يكون justifié لتحت. Et les autres, c'est la même chose. حنا généralement ما نستعملوش هذوك نستعملو هادوما. Justifié au milieu يعني الكتيبة كامل تعاود تولي للنص. ماشي لهنا. شوفوا. Regardez la différence, d'accord? شوفوا هنا كي درنا justifié, le texte qui compte justifié. D'accord? شوفوا كي نديرو justifié au milieu واش يولي. شفتوا شحال نقص؟ هذا كامل راح عاود ولا للنص. Donc c'est toujours par rapport au milieu de la page. Est-ce que c'est clair واش معناتها justifié? وي مادا. Oui. هادي. Après عندكم لهنا هادي c'est l'interline تاعكم, l'interligne. شحال نخلو لي سباس بين شحال تخلي l'espace? Airline. Oui, l'interligne. Genre là, c'est l'espace. Par exemple, نخلو 1 cm, ماشي 1 cm, 1 mm فيما بيناتهم. 1,15. Plus راني نزيد شوفوا plus l'espace راهو يزيد فيما بيناتهم. D'accord? يعني le plus acceptable
c'est 1 ou là 1,15 parce que 1,5 بزاف. Donc 1,15 ou là 1 c'est le meilleur. Par exemple, شوفوا لو كان ندير 2 d'accord وما عجبنيش هذا l'espace واش ندير له supprimer l'espace après les graphes. يعني واش معناتها l'espace اللي يجيني مور الغراف يعني مور وين يكمل لو تكست تاعي l'espace اللي يكون من وراه يسوبريميه. شوفوا نعاود نقول قلت لكم نعطوه زوج نديرو 2,5 شفتوا l'espace شحال كبير. وي après نجي انا ندير له supprimer l'espace non ajouter راحت راح oui parce que تندار une seule fois. هنا ajouter de l'espace باش نزيد avant يعني قبل لو تكست ديالي و après نزيد له تاني ajouter après يزيد يكبر l'espace ولا لا vous avez remarqué que زاد كبر l'espace فيما بيناتهم oui ou non وي maintenant انا هاد لي espaces ما عجبونيش واش نجي نديرهم supprimer سيبريمي l'espace après le graphe le paragraphe je m'excuse ونزيد راه تسوبريما مي بصح توجور يقعد لي لهنا زايد علاش باسكو علاش يقعد لي زايد باسكو درتي 2,5 درت ajouter avant et après donc systématiquement يدا سوبريميت الابري من الافون مازالو كاين هاني سوبريميت الافون يتسوبريما لي كامل هذاك ليسباس الزايد داكور نعاودو نردوه 1,15 سي بون وي maintenant بقي نعاود نولي عند هادوما لهنا عندكم هادوما اسكو فوزالي هادو راكم تشوفوهم دو فليشات وحده ا غوش وحده ا دروات وي مالا وهادو شنو الفايده تاعهم درنا ليسباس بين كلمة وكلمة نو ماشي ليسباس درنا بين باراغراف اي باراغراف ماشي كلمه وكلمه ليسباس انتر ان باراغراف اي ان باراغراف ماشي بلوتو جو مش نحب ندنيه جو لو روتري تاعي باش ندنيه على واسمو على لا مارش برينسيبال نقول انا هاو ندنيه لهنايا داكوغ ابري هذا نزيد ندنيه هكا يولي لي بهاد لا فاصون باغ اكزومبل هذا تيتر هذا سو تيتر هذا سو تيتر داكوغ وي نعاود نحب نسوبريمي نعاود نولي بهاد لا فاصون سي بون وي هادوما هنا سي لورينتاسيون تاع لو تكست تاعكم توجور كيما اسكو بالعربيه ولا بالفرنسي سي لا ميم شوز لو فات عندنا عربيه باسكو سوا نخير هنا سوا نخير هنا سي لا ميم شوز داكا عندكم ا زد هذا واش معناتها moi je vais vous faire ça هذا ا زد ça me permet de trier le paragraphe تاعنا par exemple نعطي له paragraphe oui يقول لي est-ce que c'est un texte يقول لك يخير texte ولا نيميرو ولا دات حنا نقولوا له texte croissant ولا décroissant est-ce que ترتيب تصاعدي ولا ترتيب تنازلي انا نقول له ترتيب تصاعدي يعني من الأ للزد داكا وهاو يجي يرتبهم لي البي من بعد الجي باش الاش داكا وي est-ce que مالا c'est clair وي مود maintenant quoi encore oui c'est bon après عندكم هذا البيدون تاعي كولور وي واش معناتها هذه كولور واش نراو هنا تاني كان دي كولور هذا البيدون تاع واش يدير ليكريتور له؟ لا التكست À la page. هذا البيدون يلول لك لو تكست كومبلي سي باب ليسباس واش نجي ندير باغ اكزومبل جو في لو فير اون جون داكور يولي كامل الباس اللي كتبتوه دونك هنا اون فا سوبريم هذا ماشي نو اون فا le donner une autre couleur par exemple on va lui donner ça genre هذا لو مو كلي اللي سولينيتوه توجور يقعد بلا كولور اللي مديتوها له اوبارافون مي شوفوا وشنو هو لا ديفيرونس بين هاد البيدون والسولينيور وشنو هي لا ديفيرونس ما بيناتهم سولينيري بدون يلون مع الكلمات هذا يتلون ليسباس هذاك مود وي الله يرحم الوالدين هنا السولينيور يلون لي غير لو تكست يلون لي زعما لهنا من البي حتى للاش فينال يلونهم لي غير هاد الكتيبه مي باغ كونطخ هاد البيدون يلون لي لو كاري كومبلي
من تبدا الكتيبه حتى وين تكمل. دونك يبرون ان كاري ان ريكتانغل ويدير الاول لك كاع لا زون بلي زيسباس بكلش بالجمله. داك وي. دونك اصلا شوف هو كيجي اسبا كلش. وي شوفوا اصلا هنا شوفوا تحتو واش كاين. فو فوايي سي ان ريكتانغل من تحت. دونك المستطيل الكتيبه هذه على شكل مستطيل. داكوغ نجي جو لي اتريبيي اون كولور يلون لي كامل لا زون هذيك. سي بون. وي مادام. عندكم هذا داكوغ سي لي بوردور ديالكم. باغ اكزومبل حبيتو دونك لهنا اون فا فير تي بي. حبينا نديرو سيباراسيون بين التي بي والبونجور هذيك. نديرو باغ اكزومبل نديروها بوردور انفيريور. داكوغ يعني زعما هذا تي بي وهنا الخدمه تاعكم سي اون سيباراسيون ماشي سولينيومون. داكوغ باسكو ها لو كان نجي نسوليني واش يسوليني لي يسوليني لي غير الكلمه هذيك. مي باغ كونطخ هذا لي بوردور يعني سيليكسيوني لك. نعم يفرق شغل. نو البوردور سا فو دير حافه. داكوغ سا فو يضربها من الحداده للحداده. يعني من تبدا الكتيبه تاعك من يبدا لا مارج تاعكم حتى وين تكمل. داكوغ باسكو شوفوا هنايا لو كان نزيد راك شوفوا كاسكو شو ان دو فير. راني نقص راني نزيد هذا لا لين نوار راه يزيد وتنقص. وي و نو. وي مادام. وي. دونك هذه هي لا مارج تاعكم. يعني هنا سي لا ميزون باج تاعكم من بعد نلحقوا لها. كونكور سي بون هضرنا على هذه. ابري جون فو فولو شوازير سي هاي عندكم باغ اكزومبل نحبوا هذا نديروه داخل ان كاري. ما يلون ما يعطيكمش ان كاري سامبلومون على الكلمه. نو يعطيكم ان كاري على ليسباس كومبلي. يعني لا مارج كومبلي من تبدا حتى لوين تكمل على حساب من هدايا لهذا. جو بلي دو فو بوزي سا. هادي وهادي واش هي الفايده ديالهم؟ هاد لو بتي تريانغل وهاد لي دو تريانغل واش هي الفايده ديالهم؟ مادام. هذا وين تبدا وين خلاص مال. شوفوا هاد لي دو تريانغل. وين تبدا وين تخلص. تبدا تكتب مين تحب تبدا تكتب دونك هذا وي سي بور سيليكسيوني لا مارج ديالكم من تبدا ومن تكمل. ها داكوغ. دونك شاك تكست يختلف. ها هو دونك هذا ما كنتش داير اون ميزون باج. مادام نعم في 2013 ما عنديش هديه. انا ما عندي. نو تلقاوها اوسي. نو تلقاوها اوسي سامبلومون راهي دي سيليكسيونات لكم. داكور. كيفاش تردوها نورمالمون كيفاش تردوها ارجوها سي جو سوفيان بيان. وي وي روحوا الافيشاج. دونك كيفاش نخرجوا هادوما؟ روحوا الافيشاج. سي بون خرجتها مدام. وي روحوا الافيشاج وسيليكسيونيو غاكل. المسطره اسكو سي بون. ايوا المسطره هذيك المسطره تبرمي لي نلعب بالكتيبه تاعي من نبداها ومن نكمل. هاي ديبلاسيها كيما نحب. هكا مادام انا ما عنديش. نعاود قلت لك روحي الافيشاج. روحي افيشاج. روح الافيشاج وكليكي وين عندكم غاكل. عندكم افيشاج ابري عندكم افيشي. افيشي سيليكسيوني وغاكل. داك مادام واش دير لا ريغل هذيك. دونك هاد لا ريغل تبيرميتي لي شوف مين نحب نبدا لو تكست تاعي مين نحب نحبسو. دونك باغ اكزومبل لو تكست تاعي يبدا من هنايا نسوبريمي كامل لا مارج. داكوغ اوكي مام. نحي كامل هادوك جوغ الهوامش تاع الورقه تاعي تاع الورقه ديالي نحيهم. داكوغ وي مام. اوكي مادام. دونك سي بون هادو ساهلين. هنا لو ستيل سي الكتيبه. لا ريشيرش زعما باغ اكزومبل كتبتو تكست وجا تكست وراكو تحوسو على كلمه نروح ريشيرش ونحوس عليها نكتب واش راني نحوس ويعطيكم لابلاسمون ديالها وراهي محطوطه ديك الكلمه. سي بون. رومبلاسي سي باغ اكزومبل جو في رومبلاسي كلمه بونجور
je vais la remplacer par bonsoir. Bonsoir. Bonsoir, D'accord. Tony. Place de bonjour. نقول له هاو بونجور راهو يوري لي كي ندير له هنا remplace جو يوري لي كامل وين مكتوبه عندي بونجور ندير له remplacer partout هاو انا معليش عاودي لي داكور سون سوسي regardez واش يخرج لكم قلنا s'il vous plaît قلنا pour remplacer واش نجي نروح remplacer وين remplacer الكلمه اللي عندي par exemple حنا عندنا bonsoir نرومبلاسيوها بكلمه سيدي نردوها سالو بونوي. نروح نتعزت عليها داكور كي ندير غوشيرش سيفونت شوفوا واش يعطيني باسكو راني زعما فلا يكونوا بزاف زعما كاين بونسوار يتبدلوا كاع. يتبدلوا كامل مي نو شوف اذا انت درت رومبلاسي يعني ترومبلاسي غير في الاولى تاع الحساب واش سيليكسيوني. نو ماشي تسيليكسيوني وين تحط انت واسمو ديالك باغ اكزومبل انا نحطو لهنايا يجي رومبلاسي لي وين راني حابه مي اذا نتايا حبيت ترومبلاسيها بارتو كليكي رومبلاسي بارتو تخرج لكم à la fin un message la vérification est terminée nous avons effectué 3 remplacements يعني وين كانت كاينه كامل bonjour ولا bonsoir منا سالو d'accord وي وي مادام maintenant حوجين هادي يا والله انا جو لي زيكسبليكي وتولوا تغلطوا لي فيها وتشوفوا واش ندير فيكم عندكم هادو سي لي زانوتاسيون نعم قريناهم هادوما ديجا قريتوها ما شاء الله نتوما كي تقراو حاجه كي تعاودوا تفكروكم سواء ما قريناهاش سواء مادام ما قراوناش مليح ولا مادام نسينا ولا وسورتو كونيكسيون اكبر كلمه شهيره عندكم ما قريناهاش مادام ما دارها البروف وانتم ما قريتوها maintenant on était des étudiants نعرفوا كاع ما درتوش كلش مانيش نلومكم ولا maintenant عندكم هنا لي ديفيرونس ما بيناتهم vous savez les puces اولا نبداو بلي puces لي puces هما باغ اكزومبل شتو كي كنتو تحفظوا تاريخ سورتو تاريخ وجغرافيا ديروا هذوك المطاط دونك سي سا هادو هما لي بيس لي تيري هادو دونك هادو هما لي بيس عندكم ديفيرونت بيس داكور تحبوا هاو ان سيركل رومبلي ان تريانغل انسي دو سويت نو ما نهضروش على لي نيميرو سي حاجه وحده اخرى نهضروا على لي بيس اللي هما هادوك المطاط ولا الدائره ولا كنا نديروا نجمه ولا جو سي با كوا المطاط نديرها من كلافي مادام نعم المطاط من كلافي ديريكت ما كاش هنا ما نو دي فوا ما نديرهمش بالكلافي علاش شوفوا باغ اكزومبل ما كاش جو شوازير هذا قداش نقطه دوسمون اون اريف سيغمون شوفوا راني درت هذه دويره ابخي نجي نكتب كور رماركيتو كو خلى ليسباس ولا لا شوفوا خلى لي ليسباس وي مادام دونك هاد المطاط نجي نزيد سيليكسيوني اللي موراه نكتب بي نجي موراه نكتب بي جو اشاك فوا نكتب نصوتي لا لين يعاود يعطيني لا بيس داكوغ يعطيني لا ميم بيس يحافظ على ليسباس فيما بيناتهم شغل المسافه اللي يخليها هي نفسها دائما داكوغ باغ اكزومبل نتوما هادوما كيما قال لكم صاحبكم قال لكم ديرين شوفوا لو كان نجي ندير لهنايا انا نهبط ندير لين ونجي نكتب هنا باسكو راهي اسمها هاي دير تيغي توجور يعاودوا يقولوا الارجون دير تيغي ونجي نكتب كور توجور طرح لي صوت موبيلي هاي ها ندير تيغي جور كي عندك هاد الويندوز جور فريمون داكور باغ اكزومبل نديرو هكا on va faire tirer 8 on va voir tirer 8 وكندير باغ اكزومبل ان تيري وندير اسباس ونجي نصوتي الكلمه اللي موراها ما يحترمنيش هذوك لي زيسباس وي مادام مي باغ اكزومبل هنا لي بيس يكون عندهم نفس المسافه الكتيبه تكون بيان اليني على خط واحد اي تو سا سي بلو بو باغ اكزومبل نتوما ما عجبوكمش هاد الدويرات ما ساعدوكمش ما حبيتوهمش
حبيتو كيما قال votre camarade vous voulez avoir les tirés هادوك المستطيلات وين نروح ندير définir puce يعني نخير لا puce ديالي d'accord et je vais cliquer sur définir puce c'est bon وي مادام. وين نروح سيمبول. تروحوا كليكيو على symbole باسكو سي دي symbole اشكال نكليكي عليهم انا وين نحوس جينيرالمون حوسوا لهنا في symbole داكوغ كيما هنا انتري سافا راكو تلقاوها في symbole كاين كلش. ما تلقاش كلشي في symbole نو نديرو في symbole لا ما لقيتوش هاو ندير في symbole ابري جو في ميتر اوكي هاهم تبدلوا لي داكوغ لا تروزيام حبيت نخليها مدوره لا بروميير ما حبيتش نديرها انايا تيغي ديالها ما حبيتش ندير تيغي vous avez compris كيفاش راني ندير ياك وي مادام. معايا باغ اكزومبل هادي كور ما حبيتش ندير لها مطه حبيت ندير لها مربع داكوغ وين نجي ندير اذا عندي هنا مربع سي بون معناها هكا حابه نديرو مربع بصح يكون داخل فارغ ما سيليكسيونيو الكلمه مادام ماشي وي سيليكسيوني الكلمه شوف انت اكتب على فان خير مع الاول بيس اكتب كامل لو تكست ديالك ابري واش يقول لك موديفي عاود موديفي كيما يقول لك سيليكسيوني وروح دير ديفينير بيس اوكي مادام. داكوغ انا حبيت ندير مربع مي بصح يكون داخل فارغ وين نروح ديفينير بيس سامبل نشوف هنا اسكو عندي مربع فارغ كاين باش ما تقوليش هادوما باسكو نتيريكم لا كاين مادام حوسي بلي. دونك لا ما لقيتوش لهنايا وين تروحوا ما لقيتوش لهنا روحوا وين مكتوب عندكم بوليس روحوا حوسوا سوبريميو سامبل كليكو سامبلومون كلمه دبليو داكوغ ديروا كليكيو على وين عندكم ويبدينغ سي بون هنا باغ اكزومبل راهم يخرجوا لكم اشكال لي زيموجي باغ اكزومبل ها عندكم سيرق عندكم اللي حبيتو سي دي زيماج هنا في الويبدينغ ما لقيتش وين نروح نزيد نشوف لا دوزيام نشوف وين عندنا مكتوب عندنا ويندينغز وحده ويب بالبي والاخرى بالوان داكا نكليكي عليها اسكو سي يادرا جو في تروفي مون بونور ولا لا نلقاوش راني نحوس وي وي بيان سور. اسكو ها هو المربع فارغ وين لقيتها في ويندينغ داكا كاين هذا يعطيني هاو هذا مربع تاعو خشين يعني كاين هذا داكا يعني جو في تروفي ديفيرونت لا ديفيرونس ما بيناتهم هذا جاي غليظ هذا جاي رقيق وهذا جاي في النص داكا حنا ندو هذا رقيق اش في لو ميتر اوكي اسكو سي كلير وي مادام. وي مادام. سي كلير مادام. هاد ليسباس دونك انا هاد لي بوس ديالي دونك هاد لي بوس دونك انا هاد لي بوس حبيت ندير لهم جو ديفينير لو نيفو دو لا ليست جو هاو تجي يعني تجي وحده تحت وحده باغ اكزومبل فا فير سا يجوني يعني كامل في النص يعاودوا يقولوا لي كامل مربع داكوغ ولا حبيت نردهم كامل كيف سينو خليهم كيما راهم ولا كاريمون نجي لهنايا اش في فير سا اسكو سي كلير وي مادام. وي مادام. سي كلير مادام سي كلير. maintenant سي بون بور لو كامل تعرفوا دوك تخرجوهم اي تو سا ما كاين كاع تجيبوا لي دي زيكسكوز مادام ما شفيناش ما درناش ولا وي مادام ان شاء الله. ان شاء الله باذن ربي ان شاء الله maintenant دقيقه باك نشوف si vos camarades ils ont fait des commentaires non c'est bon maintenant منا مع لي بيس نروحوا لا نيميروتاسيون اللي قال لكم صاحبكم قبيله النيميروات هادوك سافون دو نيميروتي وين نجي هنا وين مكتوب عندكم 1 2 3 je vais faire ça copier وندير له coller d'accord ندير sélectionner
انا هنا هادوما. Attendez, je vais supprimer. Je vais supprimer ça. Et bon, alors donc هذا حبيت نعطيلو une numérotation. نجي soit sélectionner كامل le texte ديالي ونجي ندير لهم numérotation. Est-ce que c'est des chiffres arabes؟ يعني هادو ماشي des chiffres arabes هادو mais c'est des chiffres français ou des chiffres indiens. Non, هادو c'est des chiffres indiens normalement. D'accord? Madame, نعم. s'il vous plaît, je vais sortir et je vais réintégrer la vidéo. D'accord, روح. نقراو له. Donc قلنا soit on sélectionne le tout ونروحوا لهنايا تخيروا les chiffres arabes كيفاش يجوا؟ الرومانية. chiffres روماني هادو هما لي شيفر عرب. نو هادو هما لي شيفر يجيني في الغرفة تلقى واحد زوج يجي فيه زوج سنات ويجي هابط ثلاثة سنات. لا والخمسة تجي أربع زوايا والزيرو هادو كتابة زيرو وي. لا هادو فارسيين. من الفارسيين من عندهم هذوك هما اللي بداوهم. عندنا كانوا يتعلموا داوهم العرب ولا لي بيرس باسكو من عندنا كانوا كامل كيف المسلمين كامل كيف. نورمالمون هادوما هما العربيين باسكو داروهم على حسب الزوايا. لا ميساج وي نو ابري واحدة اثنين زوايا واحد خط جوج فيه ابري جون ils les ont changé après ils les عاودوا بدلوهم جون لي بروميير كامل هذوك اللي كانوا واحد زوج ثلاثة اللي كانوا يستعملوهم مع الفرس ابري لي زاراب عاودوا اخترعوا هاد لي شيفر اللي هما 1 2 3 نمرة D'accord. الزوايا. Est-ce que c'est clair jusque là? وي وي Maintenant هنا عندنا قلنا سي دي شيفر عرب اسيدي ها لي شيفر عرب نستعملوا هاد لا نوتاسيون ولا تحبوا سي دي شيفر رومان. داكور ولا تحبوا par ordre alphabétique ABC. On va faire ça majuscule. D'accord. كيما تحبوا نتوما خيروا كيما هو لكم. هاي لا نيميروتاسيون وخيروا. Définir le niveau de format. Est-ce que تحبوا par ordre? Par exemple, là on va dire ماشي بالA. نجي لهنايا نقولوا par exemple D. يجوني كامل كيف ولا نقولوها ألف باتا. Non, je vais supprimer D parce que D هذا يقعد stable. D'accord? Oui, madame. Est-ce que c'est clair? Oui, madame. Donc باتا par exemple التيب بالعربية ولا. C'est bon? Maintenant, modifier. Non, هذه خلينا منها نزيدوش نموديفيو. La valeur de la numérotation. نجيو نديفينيوهم. Par exemple, نتوما ما حبيتوش تبداو من الأ. نتوما ديجا كنتو درتو مع الأول بديتو بالأ. Maintenant حبيتو تبداو par exemple, je sais pas أنا تبداو من العين. D'accord, on va dire par exemple نبداو من الصاد. تجي تكوني la suite. صاد ضاد ضاد صاد ضاد ضاد. D'accord? Est-ce que vous avez compris? Oui, Oui, madame. وي مدام. اجي تشوفوا نعاودوا نردوهم en 1 2 3 maintenant انا هنا ما عجبتنيش قسطو يتسالوني هنا في الزوج هاديه ما طاحتليش على القسطو حبيت نديرها 4 داكور كيفاش ندير طابينغ تبربع بدلوا لا فاليور بالكلافي نو تروح ديفينير لا فالور دو لا نيميروتاسيون سوا تروح لهنايا ودير définir la valeur de la numérotation وديرها par exemple 4 داكور تتبدل لك غير هذيك بدي يتبدلوا لي تحتانيين مادام تولي 5 6 راني معاك شوف كيفاش نديروا هذيك باش يتبدلوا الاخرين انا قلت لكم بدلت غير هاديه نجي définir la valeur واش يقول لي هنا يعطي لنا يقول لكم commencer une nouvelle liste continuer à partir de la liste précédente انا نقول له لا عطيني commencer اوكي ما تبدل غير هذه وي تتبدل هذيك on va dire 4 نورمالمون تتبدل لي موراها مي معليش هنا ما تبدلتناش نجي لهنايا باغ اكزومبل هنا 2 نقدر نديرها بالكلافي مانيوال بلوتو بالكليك دروا
نجي نسيليكسيونيها نحط غير قدامها واسمو ندير كليك دروا ونروح ديفينير لا فالور دو لا نيميروتاسيون ونعاود نعطيلو ها 4 داكوغ. واش صرا لها اللي موراها تانيك عاودت تبدلت لي ماشي كيما الاخرى. كي نجي ندير لهنايا اسكو فو كومبروني كي نجي ندير بهادي واش حيتبدل لي؟ تتبدل لي غير وحده. ها نديرو باغ اكزومبل 3 دونك سي بون يتسقمت داكوغ. يولو يتبدلوا جون اللي تتبدل الاولى لا دوزيام لوجيكمون تتبدل معاها اوتوماتيك. داكوغ. وي وي. ماتنو انا هاد ليسباس اللي ما في بيناتهم بزاف كبير نرفاني حبيت نسوبريميه. ثاني. D'accord. Donc, qu'est-ce que je vais faire? Je vais sélectionner. Je vais faire un clic droit. Je t'aime, d'accord? Ouais. Et je vais faire un clic droit. Ou dire ajuster les retraits de la liste. D'accord? Est-ce que فهمتوا هادي ولا لا لا؟ وي مدام وي. نجيو عندها نديرو ان كليك دروا اجوستي لي روتري دو لا ليست ونجيو واش نقولو هنا يعطي لك لا بوزيسيون اي تو سا. انا واش نقولو ماشي تابولاسيون نقولو عطيني ان بتيت اسباس. كا شوفوا واش يولي هنا عندكم تابولاسيون هنا عندكم اسباس. vous avez remarqué نقص اسباس واحد ولا لا؟ وي مدام. maintenant حبيت نبدلها كيما هنا تي بي 3 نو ما عجبتنيش جو حبيت نحي كامل ليسباس اللي عندها. نجي اجوستي لو روتري نقول له غيان ينحي لي كامل داك ليسباس. سي بون. وي مدام. وي مدام. ابخي عندكم هادي سي باغ اكزومبل تيكون عندكم ان تكست ونجي نديرو بهاد لا فاصون. هاو ارتيكل 1 ارتيكل 2 ارتيكل 3 نحو لا نيميروتاسيون. جو هنا كيكون عندكم ان ارتيكل باسكو هنا ماناش دايرين تيتري سو تيتري تو سا. داكوغ. جو هنا باش نديرو عنوان جو ان تيتر ان سو تيتر ان سو تيتر جو كيما يكون عندكم ميموار ولا بروجي ولا. سي بون سي كلير. وي مدام. وي مدام. Donc, insertion, création, mais Shiduka. Après, on fait la mise en page. C'est quoi une mise en page? Où je mets la mise en page? La mise en page, je vous là, je vais comme information. Comme la marge, l'orientation, la taille, colonne, ainsi de suite. Comme de 1, l'orientation. Où je comme portrait ou le paysage. يعني هنا الكتيبه كيفاش راكم حابين تكتبوا اسكو بورتري يعني الورقه لا في تاعكم تجي لكم افقيه كيما راهي عندنا لهنايا ولا بالعرض دي هاهي ولا نجي نديروها بيزاج يعني تنقلب. هاي كيفاش انقلبت لي داكا. ماتنا عندنا لا مارج نعاود نردوها بورتري. يقولنا لا مارج هما الهوامش. Quand on va accepter votre camarade, on va narrow, can moderate, wide. Donc, عندنا les marges اللي هما الهوامش. إذا généralement حنا نستعملوا هذه marge étroite ولا normal. واش معناتها شوفوا لو او يعني من الفوق راه مخلي 2 سنتيمتر كامل دو بار اي دوتر من الفوق ومن التحت وعلى لي كوتي ا غاوش ا دروات راه مخلينا 2 ونص. étroite يعني من الفوق مخلي 1.27 à gauche et à droite et en bas كامل مخلينا 1 سنتيمتر فاصل 27 ملم. مدام. نعم. نقدروا نبدلوا لي ميزير هادوما. بيان سور ما عجبوكمش كامل هادوما تروحوا مارج بيرسوناليزي. باغ اكزومبل انا لو حبيت نخلي فيه 5 سنتيمتر à gauche نخلي فيه 10 à droite نخلي فيها 4 et en bas je vais laisser فيها 3 1 cm. D'accord? Je vais mettre OK.
شفتو كيفاش جاني وي يتشونج با جو يتبدل لك كامل وابخي ميم لا باج اللي تجي موراه تجيك بلا ميم فاسون لا ميم مارج ما يتبدلوش سي بون حنا نعاودو نسقموها باسكو لا سي اكزاجيري نعاودو نردو اغوش نردوها 3 ا droite aussi 3 اون با خلي نردوها 5 aussi هاي هاو كيفاش يجينا واسمو ديالنا سي بون maintenant عندكم كولون كولون واش معناتها شفتو كيما الجورنال لي جورنو وي مادام الجورنال دي فوا ماركيتو يكتب لكم في ورقه واحده يكتب لكم في زوج جوايه جوغ جهه من وجهه من هاي هاو يقسم لنا الكتيبه على زوج نص يروح من نص يروح من يقدر يقسمها لك على 3 داكوغ هنا جو تاب ان تكست et ainsi de suite genre هنا كي genre كيفاش يكون التقسيم ماشي متساوي par exemple on va faire ça donc خلينا est-ce que vous avez compris un petit peu حنا toujours نخدموا بال1 Oui, c'est bon c'est clair oui. وي مادام Oui, c'est clair. je vais vous donner Oui, un petit madame. exercice et que vous avez rien après Exercice. عندكم شحال ساعه après Aïe, le monde. non je vais prendre un petit peu 10 minutes ou là simplement pour vous faire vous expliquer quelque chose après je vais vous libérer d'accord مادام oui mademoiselle واش مالك قالت لك ما قدرتش ندخل باسكو رحت نتريسيتي واش نعاود لك نو مش انا كان مش مالك قالت لك ما قدرتش ندخل باسكو رحت نتريسيتي تما طفالهم المودام عيطت لي من قبيله ونتفليكسي. donc كلها si elle peut assister genre vraiment donc c'est bon هاد le TP اذا فات ما نعاودوش c'est bon وي داكور صالح الحمام donc maintenant s'il vous plaît alors كما عندكم ياك oui هادوما des règles très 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 importantes ah oui j'ai oublié شوفوا لهنا من تحت الزوم. وراكم تشوفوا oui plus ou moins هنا c'est le zoom de la page ديالكم d'accord là 100% c'est باش يبالكم Maintenant, عندنا des règles à prendre en considération. هادوما c'est les règles de base, la règle de saisie les textes. Donc, il faut laisser un espace qui نجو نكتبوا un texte ديالنا. D'accord? Qui نجو نكتبوا un texte. Par exemple, on va dire TP. On va faire TP. TP bureautique. Il faut laisser un seul espace فيما بيناتهم. On peut pas faire deux espaces, c'est faux. Il a يكون espace واحد. الزوم مادام سقسيتك عليها من قبيل هذه اذا كاين الفوق في باراغراف ولا Ça c'est les espacements. في الريغلاج باراغراف مادام ما نشوفوا إلا كاين. لا ما كاينش. Non, c'est à toi de la faire. باينة. هو ما يديرها لك. دونك انت كي تكتب باينه il faut toujours faire gaffe كي تكتب. دونك كي تكون الكلمه مسولينيه بالروج. غلط. Vous entendez كي تكون الكلمه مسولينيه بالروج. Ça veut dire هنا الكلمه تاعكم il y a une erreur فيها peut-être faute d'orthographe ولا مدام d'accord rouge ça veut dire c'est faux نجي نكليك عليها ويقول لي هاي l'orthographe صحيح est-ce que c'est bureautique ou la bureautique كوريكسيون pluriel نقول انا bureautique par exemple مادام d'accord إذا كانت مسولينيه بالبل ça veut dire il y a une faute de correcteur إذا كانت بلبلة مادام. نعم مدام قالت لك ديليغي زميل دحيم الفريال ديليغي قالت لك رحت لها كونيسيون إذا كانت بالبل ça veut dire il y a صالح une الحمام وش به قالت لك لا ديليغي رحت لها انترنت après on va voir comment on va faire oui parce que c'est bon la TP فات ما عندي ما ندير لكم الله غالب après on va voir كيفاش تعاود دير لو TP وحدها donc تعاود دير لو TP si elle trouve des lacunes ولا elle me contacte même l'autre si elle trouve des lacunes ولا vous me recontactez
Parce que باش نعاود le TP c'est impossible. شوف اليوتيوب. Maintenant قلت لكم إذا لقيتوها sélectionnée بالbleu. يعني تحت souligné بالbleu ça veut dire il y a une faute de grammaire. Par exemple, faute de grammaire, par exemple quoi? Nsitou un S. D'accord? Un S, ça veut dire vous. Ou la il avec S. Ou تكتبها أنت par exemple le mettre ENT ou la تكتبها بالE, et ben il va la sélectionner. يقول لك أنا c'est une faute de grammaire. Ben à la fin c'est ENT, pas E. Après le texte. كي تجي تكتب le texte, خلي l'espace après. ماشي تجي ديروه هنا نبدا قبل ما نجي نكتب ندير ليسباس نو ليسباس يجي ابري الكتبه ماشي افون الكتبه داكور كيما دونك اوسي لي زيسباس عندكم كي تكون عندكم بونكتوياسيون واش معناتها بونكتوياسيون لي ديفيرونت بونكتوياسيون اللي هما عندنا لو بوين لا فيرغول بوين فيرغول اي تو سا هادوما دونك دو بوين هنا ليسباس واش يجي l'espace يكون après ماشي avant par exemple كيما لهنا salut نحو l'espace ديالها هكا سي جوست إذا كنا دايرينها كيما هكا avant c'est faux d'accord هكا c'est plus juste malgré il va te dire que c'est faux d'accord mais il faut supprimer les espaces l'espace يكون après et non avant d'accord Oui, قلت لكم هذه من الديبي جينيرالمون لو تيكست لي تيكست انا يكتبوا بالتايم نيو رومان تاي 12 دو بريفيرونس باسكو علاش وي جينيرالمون اريال مي هي دو بريفيرونس تكتبوا بالتايمز باسكو شوفوا رماركيتو بين تايمز وي باسكو علاش ريغاردي بين التايمز تكتبوا بالتايم وتكتبوا بالاريال تايم il est plus beau d'accord parce que حنا نحبوا نكرو توجور عيننا قبل genre l'esthétique qui fait beaucoup partie de notre quotidien genre حاجه كي تكون esthétiquement bien genre حاجه باينه وشابه genre on peut la lire oui non mais non c'est pour attirer aussi c'est pour attirer l'attention الكتيبه هذيك d'accord des fois تلقاها بكتيبه مكتوبه بواحد لا فاصون ça va pas t'attirer تقول vraiment حنقراها ما نشقيش راسي malgré c'est intéressant تقول ما نشقيش راسي ما نقراهاش ما عجبتنيش الكتيبه داكا كيما واحد خطو شباب وواحد خطو ماشي شباب تبان لا ديفيرونس داكا Oui, madame. Donc généralement de préférence écrivez avec time new roman donc قلنا c'est la taille تاعو 12 sauf les titres et tout ça تكتبوا بال 14 et quoi encore mettez les sous-titres يكونوا en gras هذا ما كان est-ce que c'est clair Oui, oui. Après, on va faire regarder un petit exercice عليكم d'accord روحوا كامل la page 4 عندكم la page l'exercice يبدا من l'exercice يبدا من la page 3 jusqu'à la page 4 انا مش حنديروه لي كومبلي genre mais on va voir L'exercice, man. نعم l'exercice اللي كاين في البي دي اف اللي تيليشارجي في لي تي بي تلقاوه في لا باج 3 بي 2 ما تيليشارجيناش ما تيليشارجيتوش لو تي بي تيليشارجي ما تي بي 3 نعم oui non في لي تي بي 1 et 2 لي تي بي 2 donc تروحوا ها télécharger na TP1 donc l'exercice يبدا من لي تي بي 3 non تي بي 2 d'accord ها في لا كورسون l'exercice روحوا في l'exercice يبدا من لا باج 3 jusqu'à la page 4 روحوا هنا لا coordination ها تلقاوه تي بي 2 حلوه et vous allez travailler كاين هذيك سي لو سو تكست لي ميكرو ordinateur. Oui, le micro-ordinateur composé de... Ah oui, يبدأ من هنا exercice. اي والله ونلقاكم درتوا لي كوبي كله تشوفوا واش ندير فيكم كتبوا نتوما باش تصلحوا يديكم
وقتها دوكا مدام وقتاش مدام انا واش قلت لكم بداو لي دوكا فات لي ان بارطاج ديكرون سامبلومون باش نشوفوا شحال نديروا لا بارطاجيو لي كامل لي زيكرون ديالكم فيش طافي مدام مدام مازال ما طلعتش الورد. الله يبارك بارك فيك مدام. معليش بروشان سيو ان شاء الله مدام. بروشان تيب بروشان تي سي بون كلاك فوكس بون بروشان تي نديرو عفسه واحده اخرى مدام دونك regardez qu'est-ce que je vais faire et donc حبيتو لا séance prochaine ما عليناش اسيدي simplement tapez لي غير هاد لي دو تروك و faites-moi une capture d'écran d'accord واش علاش التكست نكتبوا لي دا non ماشي تكتب لي انا حنعطيك ان تكست وكتبوا لي comme suit le micro-ordinateur se compose essentiellement de c'est bon ما كنت نسمع مدام. donc قلت لكم écrivez le micro-ordinateur se compose essentiellement de Se compose. c'est bon Se compose madame. essentiellement de deux points. مدام يعرف لا بيسي دوكا معليش لا بروشين فوا. Non, simplement, oui, معليش أنا simplement pour vous expliquer. نعاود نكتبها لكم أنا هنايا. Non mais vous savez pas ça que ديروه d'accord. Essayez de le faire باش هكا تسرحوا يديكم تحصل s'il vous plaît laissez-moi parler après vous. Donc regardez qu'est-ce que vous allez faire. شتو واش درنا كامل هاد ليكزارسيس كامل واش كنت نهضر واش كنت نبلبل من الصباح زوج سوايع واللي كنت نهضر فيهم كلشي راه في هاد لو تكست essayez de le faire chez Diro la prochaine séance inchallah avant de commencer on va prendre 10 minutes لا حصلتوا ما عرفتوش حاجه ولا نعاود نكسبليكيها لكم فيت في d'accord يلا مدام دونك الميكرو لا بيرسون هادي لا الميكرو تاعها s'il vous plaît نعم منير نكتبوا لي بوردير تاع لو عطالك وي عطالك لي بوردور شحال قالك هاي لا مارج او سي 2 لو با سي 3 à gauche c'est 4 et à droite 5 سمعت والو على بالك. ومدام لي سو تيتر نعم منير مدام كتبي التاكس وباتيه اللي كتبات لنا وحنا نديرو في الدار. نكبت لك لو تكست راه عندك علاش نبعثه لك انايا هذا ما كان عندك ها هو هنايا ها هو ورا مدام هذا ما كان ها هو يبدا قلت لكم من هنايا باكزرسيس هاي لا باج 3 جو ها هو ليكزرسيس تاعكم سي لا باج 4 لا باج 3 عطاوكم ها قالكم saisissez le texte donné sur la page 4 tout en respectant les instructions suivantes عطاوكم des instructions يعني le corps de texte تاعكم الكتيبه كومبليت تندار بلا بوليس تايم نيو رومان لا تاي ديالها 12 لو ستيل نورمال واش معناتها يعني ماشي غرا ولا ايطاليك نو لو تاكس مدام اللي نكتبوه راني لحقاتك ارجع كيفاش هو دونك هنا يعطيكم كامل ها قالكم باللي لي غران تيتر باللي بلا بول بالاريال لا طاي تاعهم 12 اون غرا سو تيتر بالتايم نيو رومان 12 ايطاليك اي سولينيي لا مارج اللي هي تاع لا ميزون باج ديالكم عطاها لكم شحال وقال لكم كيفاش تونجستريوها سور كال نو ابري تبداو الخدمه ديالكم هاو لو تكست راه مكتوب في لاباج نيميرو 4 هذا هو لو تكست كومبلي منه يبدا من لو ميكرو اورديناتور حتى لا سوري فيه كلشي ها هم لي بوس ها هم لا نيميروتاسيون ها هم لي تيري n'oubliez pas شوفوا كيما لهنا يا با ديسباس هنا il y a un petit espace هنا est-ce qu'il y a tabulation là espace d'accord respectez ce qu'on vous dit à la fin كي تكملوا تابيو le texte تاعكم comme il a demandé
Copiez le texte et collez-le dans un nouveau document. Word, enregistrez-le full bureau sous le nom pp-8 paysage, ainsi de suite. Orientation. C'est bon? Orientation comme paysage. Oui. Est-ce que c'est clair? Madame, C'est clair, Oui, madame, c'est clair. C'est clair, madame, c'est clair. Madame, tu m'as partagé l'écran, madame. madame, Non, انت ديروا. نعم كاميليا. madame, كيفاش ندير orientation page GPS؟ كيفاش ندير l'orientation des pages؟ كاميليا. Oui, madame. نروحوا mise en page. نروحوا orientation paysage. D'accord, d'accord. D'accord? Oui, d'accord, merci. comme أنا مقبلات. هذه هي l'orientation ديالكم. كوا encore normalement هذا ما كان عفايس كامل ساهلين كامل هضرت لكم عليهم وكامل فهمتكم. Simplement j'ai pas parlé d'un seul truc. Pour copier et coller. Soit تجو تسيليكسيوني كلش اللي هي ديروا directement contrôle A. بالكلافيي تجيكم ساهل. contrôle A يتسيليكسيونا كلش وندير contrôle C ونروح نحل nouveau document وندير contrôle V. Oui, madame, bon courage, merci. C'est bon? نعم. مدام في التليفون كيطلعوا الورد مدام اسمح لي دقيقة برك. باش نوفو اسمح لي دقيقة برك. نوفو دوكيمون تروح لهنا باجا جديدة وين مكتوبة عندنا بيضة هذه. نوفو ولا تروح فيشيي نوفو. داكور؟ داكور وي. وي جون ام. مدام في الورد تاع التليفون